السلام علیکم دوستو، سڄݨو، بھراوو، وسیب واسیو۔ سوہݨا سئیں شاکر شجاع آبادی صاحب دا ݙوہڑا سݨسو۔ سئیں ہوݨی فرمیندن کہ اڳے کھوٹے کھوٹ کماندے ہن، اڄ کھرے کھوٹ کما ڳئن۔ اڳے کھوٹے کھوٹ کماندے ہن، اڄ کھرے کھوٹ کما ڳئن۔ جیڑھی ٹھڈھی چھاں کر کھڑدے ہن، اوہے بادل قہر وسا ڳئن۔ جیڑھے سر تے پہرے ݙیندے ہن، بݨ قاتل سر تے آ ڳئن۔ اڄ شاکر بھٹو بݨ مویا، بݨ سارے سڄݨ ضیاء ڳئن۔ اڄ شاکر بھٹو بݨ مویا، بݨ سارے سڄݨ ضیاء ڳئن۔ کمال مہربانی سوہݨا سئیں، دعائیں اچ یاد رکھیسو۔ اللہ پاک تہاکوں سارے وسیب کوں اپݨے حفظ و امان اچ رکھے۔ رب سوہݨے دے حوالے سئیں۔